منہ آدم دو ہئی، سجدہ رب کوں ہئی۔ فرمایا کیویں؟ فرمایا جیویں تیݙا منہ قبلے دو ہے تے سجدہ رب کوں ہے۔ تیکوں اعتراض کرے، خانہ کعبہ وچ نماز کھڑا پڑھدا ہاویں، سامݨے کعبہ کھڑا ہئی پیا، تیں کیتے اللہ اکبر، ہندو تیݙا ہتھ پکڑے، اوں آکھے میں رکھاں سر بت دے سامݨے، توں آہدے اڳوں پتھر ہے، ہݨ تیݙے سامݨے کیا کھڑے تھیا؟ اوں جواب ݙتے، اوں آکھے سجدہ ایکوں نہیں، منہ ایندو ہے، سجدہ رب کوں ہے۔ تیکوں سمجھ آندے پئے میرے جملے؟ فرمایا منہ ایندو ہے، سجدہ رب کوں ہے۔ فرمایا حضرت آدم علیہ السلام کوں سجدہ کراوݨ دا معنی کیا ہے؟ فرمایا اے فرشتو، تہاݙا قبلہ آدم ہے، تہاݙا قبلہ آدم ہے، اپݨے استاد کوں بݨاؤ قبلہ، سجدہ میکوں کرو، منہ ہی نہ کرو، عبادت میݙی ہووے، تعظیم آدم دی ہووے۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دی تخلیق توں بعد اماں حوا دی تخلیق تھئی۔ اماں حوا دی تخلیق کیویں تھئی؟ کھٻی پسلی کول پیدا کیتا۔ اڄ وی ونڄے ڈاکٹر کول پچھیں، ایݙو 18 پسلیاں ہن، ایݙو 17 ہن۔ ایݙو 18 ہن، ایݙو 17 پسلیاں ہن پیاں۔ کیوں؟ ہک پسلی گھٹ ڳئی۔ اماں حوا کوں کھٻے پاسوں، پسلی والے پاسوں پیدا کیتا۔ جیلے پیدا تھی ڳئیاں، میں اے بڑا ذوق آئے میکوں پڑھدے ہوئے اے روایت۔ صاحب تفسیر صاوی نے اس مقام دے اتے لکھا، فرمایا جیلے اماں حوا پیدا تھی ڳئیاں، حضرت آدم علیہ السلام ہتھ ودھائے کہ کو ہتھ لاواں، اللہ تبارک و تعالیٰ فرشتے کوں بھیجے، فرمایا آدم کوں آکھ پہلے حق مہر ادا کر، پہلے آکھو حق مہر ادا کرو۔ حضرت آدم علیہ السلام عرض گزار تھئے، باری تعالیٰ حق مہر کیا ہے؟ ہݨ جملے سݨیں، دل دے اتے ہتھ رکھ کے تیرے دل وچ ذوق اور لذت ضرور پیدا تھیسی، اگر عشق دی تار سلامت ہے۔ عرض گزار تھئے، باری تعالیٰ ایندا حق مہر کیا ہے؟ فرمایا میرے حبیب تے درود پڑھ۔ سبحان اللہ۔ میرے حبیب دے اتے، میں کہ درود دے اتے اختلاف نہ کیتا کر، اے تیرے میرے حلالی ہووݨ دی نشانی ہے۔ اے تیرے میرے حلالی ہووݨ دی نشانی ہے پئی۔ فرمایا درود پہلے پڑھ، کائنات وجود اچ بعد اچ آوے۔ یاد رکھیں، اے مارز کائنات، اے حضرت انسان وجود اچ بعد اچ آئے، پہلے درود پڑھایا۔ فرمایا میرے حبیب تے درود پڑھ کے کائنات شروع تھیوے، حضرت انسان وجود اچ آوے، اولاد وجود اچ بعد اچ آوے، پہلے درود پڑھوایا تاکہ ساری کائنات کوں پتہ چل ونڄے احسان ساری کائنات تے کیندا ہے۔ احسان ساری کائنات تے کیندا ہے۔ سادے لفظ میں مسئلہ سݨ گھنو، اکثر سوال پچھدن نا، عورت فوت تھی ونڄے نا، عورت فوت تھی ونڄے، قرآن پاک تاں اڳوں تے ویندا پئے نا، پڑھدے رہسوں، ولا کہیں ویلے سݨیسوں تہاکوں۔